نبی دے یاراں دا عشق ہوئیدا چل مدینے، عشق ہوئیدا چل مدینے، او عقل ہوئیدا چل مدینے، دیکھی جوڑا مزارا دا بن یار نبی دے دستگیر جو دشمن ہے دربار بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا او مجھے محبوب جا پروانہ او مجھے دستگیر جا مریدا مجھے پیرن جے پیر دل پر دستگیر جے یاری شریف میں اچن وارو مجھے غوث اعظم دستگیر فرمایو مجھے یاری جو ہکڑو گرو کھائے ماں پیرن جو پیر دستگیر ان جی شفا فرمائی دو اماں پیرن جے پیر دل پر دستگیر جے خداوند بڑا یار آیا آیا سبحان اللہ زور سے کہے سبحان اللہ بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا مجھے پیرن جے پیر جو مریدا ہر مہینے یاری کرن وارو جے کو یاری کرن وارو آئے تو سبحان اللہ چاہے یاری کرن وارو کنے کھٹندو کون یاری باری جنگ تجھی کیا رزق میں برکت تن جے پیا پرہ پنجونا ہیل دہونا آئیں دیا چھو نہ تھیندا امیر طالب محمود جو مرشد سلوان او دستگیر جا غلاما مجھے پیر جے پیر دل بر دستگیر جے یاری کرن وارو غلاما ہر مہینے پاڑے ماں کھیر گد کرے مجھے دستگیر جی یاری کندو آ اوے نصیب وارا ہیں جے کے مجھے پیرن جے پیر جی یاری نصیب دیا ہر پیر جو ہر بزرگ جو ہر سال میں اس ایک دفعہ ملائیو ویندو آ پر ان جے آستانے تے یہ تو اساں جے پیرن جے پیر جو کمال ہے جو ہر مہینے میں لمزا سمجھ میں دستگیر جو نعرو ہر بزرگ جو سال میں ہکڑو دفعہ عرسو مجھے آسانے تے ملائیو بھی دعا واحد دستگیر آجے جو ہر مہینے میں ہر گھر میں یاری کے صورت میں عرس مبارک ملائیو بھی دعا دستگیر جا غلام دستگیر جو غلام خدمت کندو یاری جو نہ علاقے میں ہکڑو خون تھی پیو قتل تھی پیو مجھے پیرن جے پیر دل پر دستگیر جو غلام ان علاقے میں خدمت کندو قتل تھی پیو بادشاہ وٹ ویا بادشاہ ہن علاقے میں قتل تھیو آئے تجھی ریت میں قتل تھیو آ نسب علی دے تا قتل عام تھی ویندو بادشاہ پانے سپاہی کے موکلو ونو جے کو قاتل ان کے وٹھی اچو سپاہی ویا بولے گولے ان قاتل کے وٹھی آیا جی جو قاتل کے بادشاہ جے سامو پیش کیو وہ قاتل دبرو پانے سا میں اگے مرے پیو بادشاہ دے وٹھی آیا بادشاہ دسی کرے حیران تھیو ہن دی مانو ماریو قتل دے بجائے قتل ون فاسی دے تختے تے چاڑو مٹھے فاسی دے تختے تے وٹھی کرے وچ میں رسو وجی کرے تختو کڈیو ہو دبرو جو ہو
جیہ جو ہے ٹھایو منڈی منجا رسو نکری ویو وری تختے تے آنے کرے وری منڈی میں رسو وی دو اے تیرے قد جو فاسی دئی دئی کرے تھک جی پیا فاسی نہ تھی اجے بادشاہ کے جو بادشاہ ان کے فاسی نہ تھی اجے بادشاہ جو کیڑی مدی گالا ان کے نہ تھی اجے کے بیچے دئی چھجو او بادشاہ دا بادشاہ تھی نا اندھیر نگری چربت راجا راجا تے جاؤ ان کے نتی اجے تے بیچے دئی چھجو ونجو بازار میں رسو کھڑی ونجی بیو جے کے بیچے میں پورو اجے ان کے فاسی تے چاڑے چھجو بادشاہ دا سپاہی آیا بازار میں آیا تو قدرتن ساموں وہ دستگیر جو مرید جو کو ہر مہینے یاری کرنے وارو جی جو سامو تو سپاہی نے کبھی جو ٹوٹے جے واہ جو ہمراہ پلل تو اجے واہ جو ان کے پوری ایندی پھاسی جی جو آیو جے ابا مہربانی کر پاجو امام اللہ دستار لا تجھے منڈی جی ماپ کرنی ا سوچن لگو کپڑن جی ماپ تے بدیا جُتی جی ماپ تے بدیا منڈی جی پیروں تو فوٹ ماپ بدا ان پاجی دستار پاجے ہتھ میں رکھی سپاہی نے ان دے گچے میں رسو وجی کرے غلام دستگیر ہک بیٹھے چمن لگا تے فٹا دستگیر جے مرید نے آرے بابا یہ چھا جی کھٹا ادھے نہ دیا سبحان اللہ چھا جی کھٹا مجھے نہ روشن نہ دیا سبحان اللہ جو چھا جی کھٹا انہوں نے جدہ کھٹنا ہے بادشاہ جو حکم بادشاہ وقت وقتی آیا وہ بادشاہ فاسی ہی نہ کے پوری آئیا فاسی پوری آئیا دا فاسی جے تختے تے جانے چھڑے دستگیر جے مرید جے بادشاہ مجھو کو دو مجھی خطا جے تنجی خطا یا دو تو کہ فاسی پوری چھو آئی کہ اندھیر نگری چربٹ راجا لاڈا تا جاؤ بابا تہاں جو کو دوست دیر کندو آتا ایو لفظ چمدہ یار کو بادشاہ مانو آ منہ بادشاہ مرکم میں پانچے مر دیے جا بادشاہ جو حکم جو کیر روکے تختے تے آن دو ہوئے ہو منڈی میں رسو بھی دو ہوئے ہو اللہ اکبر دستگیر جا غلام آو دستگیر جو غلام جرے فاسی جے تختے تے آئے بادشاہ جو آخری دل جی کا تمنا پوچھو پوچھا کئی وئی ہونے جو پنج منٹ مکے مولت جو ماں وضو کرے وٹھا ان کے دل میں آدم کے پنج منٹ مولت ملے ماں بغداد دے منہ کرے پنجے پیرن یہ پیر دل پر دستگیر کے سنگا کرے وٹھا دستگیر جا غلام اللہ اکبر پنج منٹ مہلت ملی او شرگوٹ میں مجھے رہبر کامل جے مدرسہ القادریہ میں اچن وارا او مجھے دستگیر جے یاریت حاضری بھرن وارا پنج منٹ مہلت ملی ہندو کرے بغداد دے منہ کرے ایم پیو صدق کرے دیا بھٹائی پیو بھٹا دے صدق کرے میرا شاہ مدد جی اجی تاشنی دادی آئی عبداللطیف جو حسنی پیر تو ہادی بادشاہ بغدادی کر کا مار مریدن جی یہ پہ صدق کرے جی ترازا میں سجے سر مست صدق کیا پیر پیرا مرشد میرا ارے نام بدھے ٹوٹن زجیرا میں کامل مرشد کر دیا میں یار دی گھرولی بھر دیا ایہ پیو صدق کرے دیا دے سوا میں مرشد عاشق دیشا صدق بہت پیر دستگیر سوالی تجھے درجہ سوالی نکالی
ही बचड़ा हसन मीर हुसैन जा ये मुझे पीर के सदे वनी तख्त से बीठोआ इनके पक पजी वही त मुर्शिद रब चवा जको सड करे मां डक न दिया त अब्दुल कादर ना हां अज मुखे फांसी कुछ भी नथी करे सग तख्त से बीठो मुंडी में रसो विदो हो इशारो थो तख्तो कडो दस्तगीर जा गुलाम हो शान बने त दस्तगीर जो नारो तख्तो निकरंदो वयो दस्तगीर जो मुरीद हेठ आयो रस अध मां टुटी पयो बादशाह सिपाही ते नाराज थी उतां भुतो रसो खणी आया बियो खणी अचो बियो आयो टियों आयो चौथों ओ यारीअ वारे जा जॾहिं यारहं रसा आया अदा दस्तगीर जो मुरीद हूअं ॻाल्हाए न ॻाल्हाए जॾहिं यारीअ जी निस्बत ईंदी आहे दस्तगीर जे मुरीद जी ज़ुबान दस्तगीर जा दीवाना कुर्बान हुन चयो ओ बादशाह नारो तू अग में भी बुधो हों पर अल्हम्दुलिल्लाह हे नारो बुधण वो आशक पर यारहं सौ रसा खणी अचो उहे बि टुटी पवंदा छो जो मां पंहिंजे मुर्शिद खे सॾ कयां जॾहिं तख़्तो कढो था साम्हूं मुर्शिद जो दीदार थिए थो त बादशाह दस्तगीर जे मुरीद जे पेरनि ते किरी पियो अला तुंहिंजो अहिड़ो कामिल मुर्शिद आहे पर मूंखे बि त दीदार करा न मूंखे बि दीदार करा मुंहिंजे पीरनि जे पीर दिलबर दस्तगीर जे मुरीद जे बादशाह ईअं दीदार कोन थींदो वञे तूं बि फासीअ वारी ड्रेस पाए बादशाह वियो मस्त थी वियो आहे ड्रेस फासीअ वारी पाए आयो दस्तगीर जे मुरीद जे साम्हूं हाणे बादशाह वञ फासीअ जे तख़्ते ते बीह त करम थिए फासीअ जे तख़्ते ते आयो पाण हाणे इहो रसो ॻिजीअ में विझ त करम थिए फासीअ वारो रसो ॻिजीअ में बादशाह विधो कि हाणे इहो तख़्तो निकिरे त दीदार थिए दीदार सवलो त कोन्हे बादशाह सिपाही जो तख़्तो कढो सिपाही चिड़ी पिया बादशाह हे फ़क़ीर तोखां बदिलो थो वञे कंध न भॼंदा वई
اللہ بدلو تو وٹھئی مہربانی کر اسا مہربانی کر اسا تو نہ کٹدا سے خون اسا جو وچ میں ان جو جے راز کے ماں تو سمجھا تو راز نہ تا سمجھی سگو او مجے کرے مری ونجا مونجو خون معافا جو دستگیر جو مرید تھو چوے ایں کرو اللہ اکبر دستگیر جا غلام آو جی جو دستے نکرندو ویو اے شان بنے دستگیر جو نالا مجا مولا ہن لفظ دے جو کو عشق وارو نارو بدھائے رات جو گھر میں پانے دستگیر جو خواب میں دیدار نصیب فرما جائے لفظ دے جو کو دستگیر جو نارو بدھائے بادشاہ اے دستگیر دیدار کرایو فرمایو بادشاہ تو جو تیرے ما پانجے مرید جے صدقے میں تاریوں تو بجا دستگیر جو مرید آیو دستگیر دیدار کرایو دستگیر جا بچڑا مجھے رب رب جنت البنگیا مارے جا صاحب دادا پیرے تری قطرہ بر شریعت قائد آل سنت امیر آل سنت مرشد سکی محمد سر دادا رنج رجو بھید یہ قائد ہمارا جینا دی یہ قائد ہمارا یہ قائد ہمارا آیا آیا شیر آیا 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 او دستگیر جا غلاما الحمدللہ اساں کے فخر آئے پانچ قائد آل سنت دے جو پیارا دوستو ہے وہ دور آیا پیارا دوستو کہ نجدن دے ور میں اچی ویا کہ رازن دے ور میں اچی ویا پیارا دوستو انہن دے مریدن جو اکھو من نظر رہ اساں دے پیر جاؤ کہ پیارا دوستو عقیدہ گمراہ تھی ویا اساں دے پیر گمراہ تھی ویا پر الحمدللہ کراچی والا آج کراچی میں دعویٰ سے اعلان کرتے ہیں ہمیں غوث پاک کی دم ملی ہے آج ایمان ہمارا بچا ہے تو اس ہستی کے صدقے میں ہمارا ایمان یہ قائد ہمارا جینا دی یہ قائد ہمارا یہ قائد ہمارا یہ قائد ہمارا جینا دی جب ہمارے رب جنت البقیع والے کی وفات ہوئی اللہ کی قسم بہت غم زدہ تھے دلیں تڑپ رہی تھی ہماری دلیں پھٹ رہی تھی کہ اتنی جدائی ہو گئی ہے جس مرشد کو دے دے ہمارا ایمان تازہ ہوتا تھا تو ہم پریشان ہو گئے تو اب کیا ہوگا جب مرشد نے اپنا شہزادہ شیر ہمیں مرشد اللہ کی قسم اس مرشد کے قدموں کو چوما اللہ تعالیٰ نے ہمارے اس دور میں ہمیں ایمان کی دولت اور ایمان ہمارا بچا ہے اس مرشد کریم کے دامن کے صدقے میں بچا ہے میرے محبوب کے پروانوں جس کا قائد کامل ہوتا ہے جس کا قائد مضبوط ان جماعت کا عقیدہ بھی بدلا جاتا ہے ہاتھوں کو بلند کر کے بھیج دستگیر کا نعرہ لگاؤ اعلان کرنا چاہتے ہیں تم بھی اپنا ایمان بچانا چاہتے ہو اس کے دامن میں اللہ کی قسم اس دامن میں آؤ اس دامن میں محبت مصطفیٰ بھی ملے گی ہمارا کیوں آپ کے
زبان کو تالے کیوں لگ رہے ہیں کہ محبوب کے شان پہ آپ کی زبان نہیں کھل سکتی؟ میرے سرکار کے نام پہ صحابہ کی گردنیں کٹ گئی اور تمہاری زبان سے آواز بھی نہیں نکل رہا ہو. ان کی آواز ہے میرا پیر میرا پیر دستگیر اوپر اوپر ہاتھوں کو بلند کر کے بھیجی دستگیر کا نام رہے گا. نہیں نہیں مرشد کریم کا دیدار ہو رہا ہے الحمدللہ. یہ امیر جماعت آنے سننے سوگا سنگھ کے امیر ہے اور قادری تاریخ پاکستان کے بانی ہے. آج بھی سنی فخر کرتے ہیں ہمیں پاکات ملا ہے. مبارک ہے کہ اللہ تعالیٰ نے اسی گوسے پاک کی گیارہویں شریف کے رحمت سے آپ کو اس علاقے کو نوازا ہے. جہاں گیارہویں ہوتی ہے وہاں مصیبتیں ٹل جاتی ہیں. جلدی بیٹھ جائیں. اللہ تعالیٰ میرے قائد اہل سنت مرشد کریم سخی محمد سردار علی شاہ جیلانی اونچی آواز سے بھیجی دستگیر کا نعرہ لگائے. میرے منابر کامل